عليكم، نتمنى تكونوا بخير على خير. مرحبا بكم والف مرحبا في قناه غوسيت فاسيل ام ولادي. مرحبا والف مرحبا بكم. كما راكم تشوفوا معايا اليوم عندي التمر وعندي طاجين اللي راه مشقوق. يعني شوف كتشوفوا الشقه هكا، الطاجين ديالي مشقوق كامل على يعني من الفوق ومن هنا. كما راكم تشوفوا الشقه كبيره، وغادي نوري لكم كيفاش غادي نعالجوه. يعني كما انا عندي هذا هو الطاجين الكبير، ومع الاسف هنا في اوروبا ما تلقاوش هاد الطواجن الكبار بزاف. غادي باذن الله يعني قلبت وشفت بلي نقدروا نعالجوه بواحد طريقه طبيعيه، هي التمر. دونك التمر غادي نعالجو به هاد الشقه. غادي نوري لكم كيفاش غادي نديرو باش نعالجو هاد الشقه، وغادي نقدر نستعمل هاد الطاجين ديالي يعني تصاوب صافي، ما يبقاش ما تكونش في هاد الشقه، ويبقى نقدر باذن الله نطيب فيه. كما راكم تشوفوا الشقه راها كبيره، هي طويله. تبعوا معايا وغادي نوري لكم باذن الله. Donc bonjour les filles, j'espère que vous allez bien. Comme vous voyez, j'ai une grosse fissure sur mon tagine, des deux côtés, le devant et le derrière. Et je vais vous montrer comment réparer votre tagine naturellement avec des produits naturels. Donc aujourd'hui c'est les dattes. Et je vais vous montrer en détail comment faire. Donc comme moi, si vous êtes comme moi par exemple, j'ai un grand tagine. Malheureusement j'en trouve pas ici en France. C'est un tagine que j'ai apporté du Maroc et il est fissuré comme vous voyez, et donc je serai obligée soit de le jeter. D'habitude je les jette, mais là j'ai cherché, j'ai trouvé une astuce, donc je vais pouvoir le réparer Inch'Allah, et naturellement. Donc c'est à l'aide de dattes. Donc les dattes c'est quelque chose, c'est comme une colle naturelle pour les tagines comme ceci en terre. Voilà. كما راكم تشوفوا معايا الطريقه سهله. جبت جوج تمرات كما راكم تشوفوا، حيدت لهم العلفه، غادي نحيد لهم العلفه. دونك جي دو دات، اي دونك فوالا عندي جوج تمرات. غادي نحيد لهم هاد العلفه ديالهم، وغادي نبدي نكولي هاد لي فيسور. يعني هاد العجينه نتاع التمر هي اللي غادي نبلعو بها هاد الشقات. يعني غادي نبديو بالهكا ونمشي معاهم، ندخلها مزيان مزيان، وغادي يعني ولا درت الفران يحمى، خاص الفران ضروري يكون حامي. ونبقاو نمشيو مع الشقه، يعني نبديو بلي راه الشقه بحال درك هكا، ديك العجينه غادي تدخل داخل، هي اللي غادي تبلعو. Donc je prends les dates, enfin une ou deux, et je vais sur la fissure. Entre temps j'ai préchauffé mon four, parce qu'il faut bien que le four soit chaud. Donc vous préchauffez votre four et vous l'éteignez. Donc تحميو الفران يكون حامي مزيان، وتطفيولو، وغادي ديروا فيه هاد الطاجين. كما راكم تشوفوا راه غادي ديك هاد التمر غادي تدخل مع ديك الشقه لداخل، غادي تدخل معاه وغادي تولي بحال الكولا وناتورال. يعني تقدروا طيبوا فيه، ما كان حتى شي مشكل، ماشي شي ماده اللي فيه التمر، هو يعني داكشي طبيعي. Donc là vous faites avec les dattes, vous fermez bien les fissures, parce que là les dattes deviendront comme une sorte de colle. Donc vous fermez la fissure, vous fermez bien, essayez de bien appuyer, de bien étaler afin que ça rentre à l'intérieur. Donc وطاو مزيان باش يدخل بين ديك الشقه. انا مشيت كاع مع ديك الشقه اللي عندي، راه كان مشقوق مسكين،
بالفوق حتى لتحت. وانا ما من داري كنرميهم، ولكن شفت واحد السيده الله يكثر خيرها، شفت بلا صاوبت الطاجين ديالها بهذه الطريقه، وبغيت نقاسمه معكم. يعني طريقه زينه سهله وطبيعيه كما راكم تشوفوا. يعني صافي، يعني سديت هذيك الشقه ديالي وغادي درت الفران يعني يسخن، غنطفيلو وندير فيه الطاجين. Donc la première partie, le devant, donc j'ai bien fermé ma fissure avec les dattes et je vais passer par derrière. Je fais la même chose pour le derrière de mon tagine. Donc voilà, كملت الفوق وغادي نقلب الطاجين ونتمشى معاه كما درت يعني الاولى حتى هي. نتمشاو مع ديك الشقه بالتمر، بعد عجينه تاع التمر، ونتمشاو معاها كما درنا في الاول. هي بالاحسن تكون التمر شويه طايبه، يعني تكون طايبه مزيان باش ندخلوها مع داك الجناو، يعني الفرق اللي كيكون ديك الشقه كما كتشوفوا راهي تسد كاع، تفوت دوزو كاع ديك الشقه اللي كاينين. نزيد شويه تمر، تقدر تهز لكم زوج حتى ثلاثه تضيفوا على الشقه اللي عندكم. نحب هادي ونبقى ماشيه مع هذيك كامله هذيك الشقه. وغادي سبحان الله التمر كيدير يعني يطلق الكولا ناتشوريل باش يسد لنا هذوك ديك الشقه اللي كاينه في الطاجين. غادي تخليوه في الفرن يكون حامي على حساب واحد جوج سوايع. المهم تخليو له الوقت ديالو حتى على خاطرو، تقدر تكون ساعه زوج سوايع حتى يبرد، يعني يحمى ويبرد وخليوه. Donc une fois que vous avez fait les deux côtés, le devant et le derrière, vous le faites rentrer dans votre four afin qu'il puisse, c'est comme si c'est une soudure quoi. Il va être soudé grâce à cette pâte de dattes. Voilà, les dattes c'est tout à fait naturel, donc vous pouvez كما راكم تشوفوا انا يعني صوبته نعاود هكا باش نملسو هكا باش نكون مأكده بالله يعني يدخل مزيان معاه. غندير يعني نفوت عاود عليه كما راكم تشوفوا معايا مزيان هكا بالفوق وبالتحت. اذا الان كملت الشقه ديالي كامله كما راكم تشوفوا معايا هكا وهكا على جوج جوايه. يعني هذه اللي كانت مشقوقه هنا اللور درتها هكا سديتها، وغادي نديرو في الفران سخون وغادي نوري لكم النتيجه باذن الله. كما راكم تشوفوا معايا درت الطاجين ديالي يعني بات ليله كامله. كان الفرن سخون وخليته يعني خصكم على الاقل تخليوه واحد جوج سوايع. انا بون خليته ليله كامله حتى برد على خاطرو. كما راكم تشوفوا الشقه ديالي صافي تسدت، وغادي دابا نغسل غير هذا ندير له الماء طايب باش يتحيد كاع هذا ونولي معكم باذن الله. راكم تشوفوا معايا انا كندير له الماء طايب باش نحيد هذاك التمر، ديك التمر اللي يعني سوديت بها، وكنبقى نخلط باش يتحيد لحقاش راه كان في الفران يعني بحال ولا كولا، باش تبقى داك الكولا غير في ديك الشقه ونقدر نستعملو من بعد. صايي يعني ندير فيه شويه الماء طايب هكا نخليه يرطب باش نحيد كاع هذيك الكولا ديال التمر وصافي نقدر نستعمل من جديد الطاجين ديالي. غنخليه هكا
صافي كما كتشوفوا ما كاينش الشقه، مشات ديك التمر. يعني هاد الحل الطاجين راه رائع، وانا غادي نطيب فيه اليوم. صافي بعدا غادي يعني صافي الشقه تجبرت. ونتمنى تعجبكم هاد الوصفه نتاع اليوم، وإلا عجبتكم ما تنساوش تخليو لي كومونتير ولايك. يعني باليوم ما غاديش تبقاو تعالجوا الطواجن ديالكم بوحدكم بطريقه سهله. كما كتشوفوا مشات ديك الشقه يعني تعمرت بالتمر. خليها غير تذوب شويه، هاد مع الماء سخون غادي يذوب. نغسلو وندير فيه العشاء ديالي. ايوا نتمنى تعجبكم هاد الوصفه نتاع يعني هاد التجربه نتاع اليوم تاع الطواجن تاع الطاجين اللي صاوبته بالتمر، اللي عالجته بالتمر. يعني تغسلوه غير من هنا بالفوق، ما تغسلوش بالتحت، غير خليوه غسلوه غير فين غادي طيبوا. كتشوفوا صافي ينفع ديروا له الملح حامي يبقى يذوب بوحدو هكا. صايي وغادي نغسلو ساهل. كما كتشوفوا الشقه ما بقاتش. فوالا راه هاد لاستيوس راه رائعه، ونتمنى تعجبكم. وإلا عجبتكم ما تنساوش ديروا لي لايك، واللي مازال ما تابوناتش مرحبا والف مرحبا. ونتمنى تكون استفدتوا معايا بشي حاجه اليوم. يعني شي حاجه مهمه. هاد الطواجن كيطرطقوا الا كانت النار سخونه ولا يقدروا يطرطقوا، ولكن باذن الله اليوم جبت لكم العلاج ديالهم. Voilà les filles, j'espère que vous allez aimer. Donc voilà, ma fissure elle a disparu. J'ai mis un peu d'eau chaude justement pour évacuer, pour retirer cette colle qui est une colle naturelle, donc de date. Et puis bah voilà, il n'y a plus de fissure grâce à notre colle de date, enfin les dates. Et puis là je vais pouvoir cuisiner dedans. Moi ce que je fais, le four était chaud donc j'ai mis mon tagine à l'intérieur et puis je l'ai laissé toute une nuit, hein. Et puis le lendemain bah il n'y avait plus de fissure du tout. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous trouvez que cette astuce est bonne, bah n'hésitez pas à la partager avec vos amis, votre famille. Et puis pour celles qui ne sont toujours pas abonnées, bah, je vous dis soyez les bienvenus. Et puis à la prochaine, bidnillah. Donc moi j'ai mis un peu d'eau chaude, comme vous voyez là, c'est juste pour retirer tout l'excès que j'avais en plus de date. Mais ça part juste comme ça, et je vais pouvoir cuisiner dedans, Inch'Allah. Et puis je vous dis salam alaikum et à la prochaine, bidnillah.